10-فېۋرال ئەركىن سىدىقنىڭ خەۋىرىگە قارىغاندا، كالىفورنىيە شتاتىنىڭ مېكسىكا بىلەن چېگرىلىنىدىغان يېرىگە يېقىن كېلىدىغان يېرىدە سان دىئاگو دەپ ئاتىلىدىغان تىنچ ئوكياننىڭ قىرغىقىغا جايلاشقان بىر چوڭ ساياھەت شەھىرى بار. 9-فېۋرال كۈنى ئاشۇ شەھەرنىڭ ئىسلام مەركىزىدە ئۇيغۇرلارنىڭ پاجىئەسىنى تونۇشتۇرۇش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. بۇ پائالىيەتكە 200گە يېقىن كىشى كەلگەن بولۇپ، ئۇلارنىڭ ئىچىدە 300 نەپەر خىرىستىيان ۋە لوس ئانژېلېس ئۇيغۇر جامائىتىنىڭ 30 نەپەردەك ئەزالىرىمۇ بار. قالغانلىرى ئاساسەن يەرلىك مۇسۇلمانلار. بۇ پائالىيەتكە مېھرىگۈل تۇرسۇنمۇ ئۆزىنىڭ ئېغىر زۇكام بولۇشىغا قارىماي، 5 سائەتتىن ئارتۇق ۋاقىت ئايروپىلاندا ئولتۇرۇپ، ۋاشىنگتوندىن كېلىپ قاتناشقان. بۇ پائالىيەتتە ئالىمىمىز ئەركىن سىدىق لېكسىيە سۆزلىگەن. مېھرىگۈل تۇرسۇن خىتاي لاگېرلىرىدا ئۆز بېشىدىن ئۆتكۈزگەن ئىشلار ھەققىدە ئىسپات بەرگەن. پائالىيەتكە كەلگەن باشقا ئۇيغۇر قېرىنداشلارمۇ ئۆز ئائىلىسى ۋە ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ئىچىدىن قايسى كىشىلەر جازا لاگېرلىرىغا سولاپ قويۇلغانلىقى ھەققىدە ئىسپات بەرگەن. مىسىرلىققا تەگكەن بىر خىتاي خانىممۇ سۆزگە چىقىپ، ئۇيغۇرلار مەزكۇر سورۇندا بايان قىلغان ئەھۋاللارنىڭ ھەممىسىنىڭ راستلىقىغا ئىسپات بېرىدىغانلىقىنى بىلدۈرگەن. يىغىن قاتناشقۇچىلىرىنىڭ ھەممىسى دېگۈدەك كۆز يېشى قىلىشقان ھەمدە ئۇيغۇرلار بىلەن ئايرىم-ئايرىم سۆھبەتلىشىش جەريانىدا بىر قىسىم مۇسۇلمانلار بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر داۋاسى ئۈچۈن پۈتۈن كۈچى بىلەن تىرىشىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇلارنىڭ بىرسى بىر داڭلىق كىنو ئارتىسىدىن ئۇيغۇرلار ھەققىدە بىر ۋىدېئو پروگراممىسى ئىشلەشنى تەلەپ قىلغان ئىكەن. بىر قانچە كىشى ئالىي مەكتەپلەردە ياكى ئۆزى تۇرۇۋاتقان جايدىكى مەسچىتلەردە ئۇيغۇرلار ئۈچۈن مۇشۇنداق پائالىيەتلەرنى ئۆتكۈزىدىغانلىقىنى بىلدۈرگەن. مەزكۇر مەسچىتنىڭ ئىمامى تاھا ئەپەندىم قاتارلىق تۆت زات ئۇيغۇرلار ئۈچۈن دۇئا قىلغان. شۇنداقلا بۇ پائالىيەتكە كەلگەنلەرنىڭ ھەممىسىگە ئۇيغۇرلارغا ياردەم قىلىش ھەققىدىكى تەشۋىقات ۋاراقلىرى ۋە چاقىرىق ۋاراقلىرى تارقاتقان. چاقىرىقتا تۆۋەندىكى ماددىلار ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا كونگرېسسىنىڭ تەستىقلىشىغا يوللىغان ئۇيغۇرلار ھەققىدىكى ئىككى قارارنى قوللاش. ئامېرىكا پىرېزىدېنتىغا تېلېفون قىلىپ، ئۇنىڭدىن ئۇيغۇرلار ھەققىدىكى قانۇنغا ئىمزا قويۇشنى تەلەپ قىلىش. ئوخشىمىغان كاتېگورىيەلەرگە تەۋە بولغان ئۇيغۇر ئەمەس زىيالىيلار ھازىر ئىجتىمائىي تاراتقۇلاردا ئېلان قىلغان ئۇيغۇرلارنى قوللاش ھەققىدىكى باياناتنامىلارنى تارقىتىش ۋە ئۇنىڭغا ئىمزا قويۇش. خىتايغا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنى باستۇرۇشقا ئىشلىتىدىغان نەرسىلەرنى ئېكسپورت قىلىۋاتقان شىركەتلەرنىڭ باشلىقلىرىغا تېلېفون قىلىپ، ئۇلاردىن ھازىر قىلىۋاتقان ئىشلىرىنى توختىتىشنى تەلەپ قىلىش. ئۆزلىرى تۇرۇۋاتقان رايونلاردا ئۇيغۇرلار، خىرىستىيانلار، تىبەتلەر ۋە باشقا مىللەت ۋە دىنىي توپلىرىنىڭ مۇراجىئەتلىرىنى تەشۋىق قىلىش ۋە ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە ھازىر ئۇيغۇرلار ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان باشقا تەشكىلاتلارنى قوللاش. بۇ پائالىيەتكە مەزكۇر مەسچىت بىلەن يەنە بىر چېركاۋ چىقىم قىلىپ، سان دىئاگو شەھىرىدىكى بىر ئۇيغۇر رېستورانىدىن تاماق بۇيرۇتۇپ، يىغىن قاتناشقۇچىلىرىنىڭ ھەممىسىنى كەچلىك تاماق تەرىقىسىدە ئۇيغۇر تائاملىرى بىلەن غىزالاندۇردى. گەرچە رېستوراننىڭ ئىگىسى تاماققا پۇل ئالماسلىقنى ھەمدە ئۇيغۇر جامائىتى تاماق تەييارلاپ كېلىشنى ئىلتىماس قىلغان بولسىمۇ، مەسچىت بىلەن چېركاۋنىڭ مەسئۇللىرى ۋە بۇ پائالىيەتنىڭ ئامېرىكىلىق خىرىستىيان تەشكىللىگۈچىسى بىزنىڭ ئۇيغۇرلار ئۈستىدىكى بېسىملارنى كۈچەيتىۋەتكىمىز يوق دەپ تۇرۇۋالغان. شۇنداق قىلىپ، بۇ پائالىيەت ناھايىتى ئەھمىيەتلىك ۋە مۇۋەپپەقىيەتلىك ئېلىپ بېرىلغان. تۈركىيە ئاۋاز رادىيوسى خەۋىرىدە، 9-فېۋرال تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى ھامى ئاقسوي ئۇيغۇر تۈركلىرىگە قارىتىلغان ئېغىر دەرىجىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرى توغرۇلۇق ئېلان قىلىنغان يازما باياناتىدا مۇنداق دېدى: ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئۇيغۇر تۈركلىرىنىڭ ۋە باشقا مۇسۇلمان خەلقلىرىنىڭ ئاساسلىق ھەق-ھوقۇقلىرىنى دەپسەندە قىلىدىغان بېسىملار، بولۇپمۇ يېقىنقى 2 يىلدىن بۇيان بارغانسېرى كۈچىيىپ كەتتى ۋە خەلقئارا جەمئىيەتنىڭ كۈن تەرتىپىدىن ئورۇن ئالدى. خالىغانچە تۇتقۇن قىلىنىۋاتقان 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر تۈركىنىڭ يىغىۋېلىش لاگېرلىرىدا ۋە تۈرمىلەردە قىيىن-قىستاقلار، تەن جازالىرى ۋە مېڭە يۇيۇش قاتارلىق جازالارغا دۇچ كېلىدىغانلىقى، بۇنىڭ ئەمدى ھېچكىمگە سىر ئەمەسلىكى تەكىتلەنگەن باياناتتا، يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ سىرتىدىكى ئۇيغۇرلارنىڭمۇ قاتتىق بېسىمغا دۇچ كېلىۋاتقانلىقى ئەسكەرتىلىپ مۇنداق دېيىلدى: چەت ئەللەردە، خىتاي سىرتىدىكى دۆلەتلەردە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ۋە پۇقرالىرىمىز بۇ رايوندىكى ئۇرۇق-تۇغقانلىرىدىن خەۋەر ئالالمايۋاتىدۇ. مىڭلارچە ئۇيغۇر بالىلار ئاتا-ئانىلىرىدىن يىراقلاشتۇرۇلۇپ، يېتىم قالدۇرۇلۇۋاتىدۇ. 21-ئەسىردە يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ قايتىدىن ئوتتۇرىغا چىقىشى ۋە خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇر تۈركلىرىگە قاراتقان سىستېمىلىق ھالدىكى ئاسسىمىلياتسىيە سىياسىتى ئىنسانلىق نامىدىن قاتتىق نومۇس قىلارلىق ئىشتۇر. ئۇيغۇر ئاپتونوم رايونىدا يۈز بېرىۋاتقان ئىنسانىي تراگېدىيەگە مۇناسىۋەتلىك قاراشلىرىمىزنى خىتاي دائىرىلىرىگە ھەر سەۋىيەدە يەتكۈزدۇق. باياناتتا يەنە مانا مۇشۇنداق بىر پەيتتە بىر ناخشىسى سەۋەبتىنلا 8 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان خەلق ناخشىچىسى ئابدۇرېھىم ھېيتنىڭ تۈرمىگە تاشلىنىپ ئىككىنچى يىلىغا قەدەم قويغاندا ۋاپات بولغانلىقىدىن چەكسىز قايغۇ-ھەسرەت ئىچىدە خەۋەر تاپتۇق. بۇ ئېچىنىشلىق ھادىسە تۈركىيە خەلقى ۋە كەڭ جامائەتچىلىكنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئېغىر دەرىجىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرى مەسىلىسىدىكى نارازىلىقنى تېخىمۇ كۈچەيتىۋەتتى. بۇ ھەقلىق نارازىلىقنىڭ خىتاي دائىرىلىرى تەرىپىدىن نەزەرگە ئېلىنىشىنى كۈتۈۋاتىمىز. خەلقئارا جەمئىيەت بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپىمۇ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئىنسانىي تراگېدىيەگە خاتىمە بېرىش ئۈچۈن پائال ھەرىكەتكە ئۆتۈشكە چاقىرىمىز، دېيىلدى.